गले तो लगना है, उससे कहो अभी लग जाए। गले तो लगना है, उससे कहो अभी लग जाए। यही न हो मेरा उसके बगैर जी लग जाए। गले तो लगना है, उससे कहो अभी लग जाए। यही न हो मेरा उसके बगैर जी लग जाए। मैं आ रहा हूँ तेरे पास, ये न हो कि कहीं तेरा मजाक हो और मेरी जिंदगी लग जाए। मैं आ रहा हूँ तेरे पास, ये न हो कि कहीं तेरा मजाक हो और मेरी जिंदगी लग जाए। अगर कोई तेरी रफ्तार मापने निकले, दिमाग क्या है जहानों की रोशनी लग जाए। अगर कोई तेरी रफ्तार मापने निकले, दिमाग क्या है जहानों की रोशनी लग जाए। तू हाथ उठा नहीं सकता तो मेरा हाथ पकड़, तुझे दुआ नहीं लगती तो शायरी लग जाए। तू हाथ उठा नहीं सकता तो मेरा हाथ पकड़, तुझे दुआ नहीं लगती तो शायरी लग जाए। पता करूंगा अंधेरे में किससे मिलता है, और इस अमल में मुझे चाहे आग भी लग जाए। पता करूंगा, बहुत शुक्रिया, पता करूंगा अंधेरे में किससे मिलता है, और इस अमल में मुझे चाहे आग भी लग जाए। हमारे हाथ ही जलते रहेंगे सिगरेट से, कभी तुम्हारे भी कपड़ों पे इस्त्री लग जाए। बस हमारे हाथ ही जलते रहेंगे सिगरेट से, कभी तुम्हारे भी कपड़ों पे इस्त्री लग जाए। हर एक बात का मतलब निकालने वालों, तुम्हारे नाम के आगे ना मतलब ही लग जाए। हर एक बात का मतलब निकालने वालों, तुम्हारे नाम के आगे ना मतलब ही लग जाए। क्लास रूम हो या हश्र कैसे मुमकिन है, हमारे होते तेरी गैर हाजिरी लग जाए। क्लास रूम हो या हश्र कैसे मुमकिन है, हमारे होते तेरी गैर हाजिरी लग जाए। मशहूरी साहब वास्ते शेर है कि मैं पिछले 20 बरस से तेरी गिरफ्त में हूँ, कि इतनी देर में तो कोई आईजी लग जाए। कसवर भाई वास्ते शेरन के नहीं आता किसी पर दिल हमारा, वही कश्ती वही साहिल हमारा। नहीं आता किसी पर दिल हमारा, वही कश्ती वही साहिल हमारा। तेरे दर पर करेंगे नौकरी हम, तेरी गलियां हैं मुस्तकबिल हमारा। तेरे दर पर करेंगे नौकरी हम, तेरी गलियां हैं मुस्तकबिल हमारा। कभी मिलता था कोई मैं कदे में, कभी बढ़ता था कोई बिल हमारा। कभी मिलता था कोई मैं कदे में, कभी बढ़ता था कोई। भरम रखा है तेरे हिजर का वरना क्या होता है, मैं रोने पे आ जाऊं तो झरना क्या होता है। भरम रखा है तेरे हिजर का वरना क्या होता है, मैं रोने पे आ जाऊं तो झरना क्या होता है। मेरा छोड़ो मैं नहीं थकता मेरा काम यही है, लेकिन तुमने इतने प्यार का करना क्या होता है। कौन गजल है के है एक सराय नाज़ में, कहीं वेले इमे मेल मैं को, कहीं वेले इमे मेल मैं को। चुप चुप गाल ही टोर पोमन, साढ़े पेरें 100 सुर पोमन। कहीं बेदी गाल करूं जेकर जिब सड़ पोवे लब भुर पोमन। मेरे हांच बल्दी भा कट गन, मैं को हाथ ला के मेरे साह काट गन। कहीं वेले इमे मेल मैं को, कहीं वेले इवें मिल मैं कूं जिवें जंगल दे विच राह मिलदन, जिवें कहीं दे साह नाल साह मिलदन। जिवें आधे जंगा छोड़ कराई जंग जूं जाली को आ मिलदन। जिवें आधे जंगा छोड़ कराई जंग जूं जाली को आ मिलदन। जिवें अणखुट तार समंदरें को पहली बारी दरिया मिलदन। जिवें पक्षी वास को घर मिलदे, जिवें विरसे दे विच डर मिलदे। कहीं काल कुरे दे मौसम विच जिवें पानी दे नाल लब मिलदे, जिवें ना मंगण ते सब मिलदे। मुद्दतें दे निखड़े यार सडे, जिवें कहीं जा साकू मिल पौंदन। लुट घिन सब कुछ मैं के मैदा, जिवें राज डाकू मिल पौंदन। कहीं वेले इवें मिल मैं कूं, कहीं राह रुलदे होए पांधी को, जिवें सीधा रस्ता मिल पौंदे। जिवें पेरो राणे पागल को राह च गुलदस्ता मिल पौंदे। कहीं राह रुलदे होए पांधी को, जिवें सीधा रस्ता मिल पौंदे। जिवें पेरो राणे पागल को राह ते गुलदस्ता मिल पौंदे। जिवें लुड़दे होए डू हथ मिलदन।
ਜਿਵੇਂ ਮਾਂ ਕੋ ਪੁੱਤਰ ਦੇ ਖਤ ਮਿਲਦੇ ਨੇ, ਜਿਵੇਂ ਲੁੜਦੇ ਹੋਏ ਦੋ ਹੱਥ ਮਿਲਦੇ ਨੇ, ਜਿਵੇਂ ਮਾਂ ਕੋ ਪੁੱਤਰ ਦੇ ਖਤ ਮਿਲਦੇ ਨੇ, ਜਿਵੇਂ ਗਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਖੇਡਦੇ ਹੋਏ ਕਹੀਂ ਬਾਲ ਕੋ ਸਿੱਕਾ ਮਿਲ ਵੈਂਦੇ, ਜਿਵੇਂ 40 ਸਾਲ ਦੀ ਤ੍ਰੇਮਤ ਕੋ ਮਤਲਬ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਮਿਲ ਵੈਂਦੇ, ਕਹੀਂ ਦੇ ਕੰਨੂ ਵਾਲਿਆਂ ਢਹਿ ਕੇ ਜਿਵੇਂ ਗੁੰਮ ਥੀਨਨ ਵਲ ਮਿਲ ਵੈਂਜਨ, ਜਿਵੇਂ ਕੱਚੇ ਗੁਸਤਾਨੇ ਦੇ ਵਿੱਚ ਮੀਂਹ ਚ ਕਬਰਾਂ ਰਲ ਮਿਲ ਵੈਂਜਨ, ਕਹੀਂ ਵੇਲੇ ਇਵੇਂ ਮਿਲ ਮੈਂ ਕੂੰ, ਕਹੀਂ ਕਤਲ ਦੀ ਆਖਰੀ ਪੇਸ਼ੀ ਤੇ ਜਿਵੇਂ ਮੁਲਜ਼ਮ ਨਾਲ ਗਵਾਹ ਮਿਲਦੇ, ਕਹੀਂ ਕਤਲ ਦੀ ਆਖਰੀ ਪੇਸ਼ੀ ਤੇ ਜਿਵੇਂ ਮੁਲਜ਼ਮ ਨਾਲ ਗਵਾਹ ਮਿਲਦੇ, ਜਿਵੇਂ ਬਿਨ ਯਾਮੀਨ ਤੇ ਚੋਰੀ ਦਾ ਇਲਜ਼ਾਮ ਲਵਾ ਕੇ ਸ਼ਾਹ ਮਿਲਦੇ, ਜਿਵੇਂ ਸਾਦਾ ਜ਼ਹਿਨ ਵਪਾਰੀ کو مرضی دا عید تے مل ملدے, ਜਿਵੇਂ ਕਹੀਂ ਦਿਹਾਤੀ ਛੂਰ کو زندگی دا پہلا پھول ملدے, ਜਿਵੇਂ چار دیوار دے تسے کو ٹھڈا مشکیزہ مل ویندے, ਜਿਵੇਂ کہیں یونان دے ਜਿਵੇਂ کہیں تاریخ دے طالب کو یونان دا ویزا مل ویندے, کہیں بے کو فون کرن تے بھی ਜਿਵੇਂ تیرا نمبر مل ویندے, کہیں ویلے ہی میں مل میں کو. میں اور بھی سناتا ہوں. مجھے بہت ہے کہ میں بھی شامل ہوں تیری زلفوں کے زائرینوں میں, جو اماوس کی کالی راتوں کا رزق بننے سے بچ گئے ہیں. مجھے قسم ہے اداس راتوں میں ڈسنے والے یتیم سانپوں کی زہر آلود زندگی کی, تیرے چھوئے جسم بستر مرگ پر پڑے ہیں. تیرے لبوں کی خفیف جنبش سے زلزلوں نے زمین کا زیور اتار پھینکا, تیری درخشاں ہتھیلیوں پر بدلتے موسم کے ذائچوں سے پتہ چلا ہے کہ اس زمین پہ خزاں بہت دیر تک رہے گی. میں جانتا ہوں کہ میں نے ممنوع شاہراہوں سے ہو کے ایسے بہت سے باغوں کی سیر کی ہے جہاں سے تو روکتی بہت تھی. یہ ہاتھ جن کو تیرے بدن کی چمک نے برسوں نے ڈال رکھا, حرام ہے کہ انہوں نے شاخوں سے پھول توڑے ہوں یا کسی پیڑ کے لچکدار بازوں سے کسی بھی موسم کا پھل اتارا ہو, اور اگر ایسا ہو بھی جاتا تو پھر بھی تیری سرشت میں انتقام کب ہے, ابھی محبت کی صبح روشن ہے شام کب ہے. یہ دل کے شیشے پہ پڑنے والی ملال کی دھول صاف کر دے, میں تجھ سے چھپ کر اگر کسی سے ملا تو مجھ کو معاف کر دے. میں وقت سچینا جو تیرے ہومن یا کہیں دے ہومن یا خود ہی ہومن دی کھیڈ وچ میں کتھاں کھڑا ہاں. میں پچھلے سفریں تے تائیں بہوں لوگ گال آیاں, پتے او کتھن او مر گئے ہیں یا جیندے ہو سن, میں ساری دھرتی کھنگال آیاں. اگر او جینن تے من دے مندر تے مونج دا جیڑا دول وجدے او دول کیا ہے, اگر او مر گن ولائے گم تھیں دی گول کیا ہے. اے بار جو میرے ہاں تے لاتھے میں کہہ کو آکھاں جو ڈھول سینہ پھرول کیا ہے. تو ہوں تا ہر کوئی خدا دی مرضی دے اگو چپے, اے زندگی صرف سکھ دی دھوپے, جے توں بھی باہیں دی چھاں نہ کیتی تا پیچھے مرداں, تو کھل کے دے دی میں برف تھی وینا, تے کو پتے میں تے ٹھرداں. ایک آخری غزل ہے. موسموں کے تغیر کو بھانپا نہیں, ذوالفقار بھائی آپ کے لیے, موسموں کے تغیر کو بھانپا نہیں چھتریاں کھول دیں, زخم بھرنے سے پہلے کسی نے میری پٹیاں کھول دیں. موسموں کے تغیر کو بھانپا نہیں چھتریاں کھول دیں, زخم بھرنے سے پہلے کسی نے میری پٹیاں کھول دیں. ہم مچھیروں سے پوچھو سمندر نہیں ہے یہ افریت ہے, تم نے کیا سوچ کر ساحلوں سے بندھی کشتیاں کھول دیں. ہم مچھیروں سے پوچھو سمندر نہیں ہے یہ افریت ہے, تم نے کیا سوچ کر ساحلوں سے بندھی کشتیاں کھول دیں. اس نے وادوں کے پربت سے لٹکے ہوں کو سہارا دیا, اس کی آواز پر کوہ پیماؤں نے رسیاں کھول دیں. اس نے وادوں کے پربت سے لٹکے ہوں کو سہارا دیا, اس کی آواز پر کوہ پیماؤں نے رسیاں کھول دیں. دشت غربت میں اور میرا یار شب زاد باہم ملے, یار کے پاس جو کچھ بھی تھا یار نے گٹھڑیاں کھول دیں. کچھ برس تو تیری یاد کی ریل دل سے گزرتی رہی, اور پھر میں نے تھک ہار کر ایک دن پٹریاں کھول دیں. اس نے صحراؤں کی سیر کرتے ہوئے ایک شجر کے تلے
اپنی آنکھوں سے اینک اتاری کہ دو ہرنیاں کھول دیں۔ اس نے صحراؤں کی سیر کرتے ہوئے ایک شجر کے تلے اپنی آنکھوں سے اینک اتاری کہ دو ہرنیاں کھول دیں۔ آج ہم کر چکے عہد ترک سخن پر رقم دستخط، آج ہم نے نئے شاعروں کے لیے بھرتیاں کھول دیں۔ آخر دیں ایک نظم ہے۔ بھلا دیا تھا جس کو ایک شام یاد آ گیا، بھلا دیا تھا جس کو ایک شام یاد آ گیا، غزال دیکھ کر وہ خوش خرام یاد آ گیا۔ خدا کا شکر ہے کہ سانس ٹوٹنے سے پیشتر وہ شکل یاد آ گئی، وہ نام یاد آ گیا۔ خدا کا شکر ہے کہ سانس ٹوٹنے سے پیشتر وہ شکل یاد آ گئی، وہ نام یاد آ گیا۔ وہ جس کی زلف آنچلوں کی چھاؤں کو ترس گئی، شب وصال اس کو احترام یاد آ گیا۔ وہ جس کی بہت شکریہ، وہ جس کی زلف آنچلوں کی چھاؤں کو ترس گئی، شب وصال اس کو احترام یاد آ گیا۔ میں پچھلے 10 برس سے تیرے دل میں گھر نہ کر سکا، میں پچھلے 10 برس سے تیرے دل میں گھر نہ کر سکا، تیری مزاحمت سے ویتنام یاد آ گیا۔ میں پچھلے 10 برس سے تیرے دل میں گھر نہ کر سکا، تیری مزاحمت سے ویتنام یاد آ گیا۔ میں آج تاپسی کی ایک فلم دیکھ کر ہٹا، میں آج تاپسی کی ایک فلم دیکھ کر ہٹا تو مجھ کو ایک پرانا انتقام یاد آ گیا۔